ٹائم ہی مک ڳئے۔ انشاءاللہ ہݨ خطاب آپ دا ہوسی یا جیویں بانیانِ محفل دا پروگرام ہوسی۔ میݙی دعا ہے کہ اللہ تعالیٰ ایں محفل کوں قبول فرماوے۔ سڄݨیں دا آوݨ ٻہݨ، اے جذبہ عشق ہے۔ ایݙی گرمی اچ بندہ گھروں نہیں نکلدا، اے محبت رسول ہے، تہاکوں گھروں کڈھ کے مسجد گھن آئی۔ اور میݙے سڄݨو، ایہا محبت ذریعہ نجات بݨسی۔ نماز، روزہ، حج، زکوٰۃ، اسلام دیاں شاخاں ہن، جڑ جیڑھی میݙے نبی دی محبت۔ حب محبوب خدا اے دل جسے حاصل نہیں، لاکھ مومن ہو مگر ایمان میں کامل نہیں۔ قلبی طور تے میری دعا ہے کہ رب قدوس علماء اہل سنت دا سایہ سارے سراں تے دیر تک قائم رکھے۔ اللہ ساکوں اکابرین دی محبت، انہاں دی کوشش کوں، انہاں دی ریاضت کوں، انہاں دے جہد کوں خراج تحسین پیش کرݨ دی توفیق اللہ عطا فرماوے۔ اصل ڳالھ اے ہے، سارے صوفی لوگ جیڑھے ہن، کم والے بندے دی زندگی اچ حوصلہ افزائی نہ کریسن۔ انتقال توں بعد وت 21 توپاں دی سلامی، اے ٹھیک نہیں۔ جیویں ایک شاعر خوب لکھے، عمر بھر سنگ زنی کرتے رہے اہل وطن، یہ الگ بات ہے کہ دفنائیں گے اعزاز کے ساتھ۔ میرے سڄݨو، اپݨے اکابرین دی، انہاں کوں خراج تحسین، حوصلہ افزائی کرو اور انہاں دی قدر کرو۔ چیدہ چیدہ بندے بچ ڳئے۔ اللہ تعالیٰ میرے ٹوٹے پھوٹے کلمات منظور و مقبول فرماوے۔ وما علینا الا البلاغ المبین۔ زیارت تھی ڳئی حضور، انشاءاللہ شاید رات۔ حضرات محترم، ابھی خطاب فرما رہے تھے پیر طریقت رہبر شریعت فخر السادات علامہ پیر سید محمد عنایت اللہ شاہ صاحب بخاری، زیب آستانہ عالیہ قطب پور شریف۔ آپ حضرات مناظر اسلام، محقق وقت اور محقق علی الاطلاق، خطیب پاکستان علامہ منور حسین عثمانی صاحب تشریف فرما ہیں، جلوہ گر ہیں اور اتنا طویل سفر کر کے تشریف لائے۔